السلام عليكم ورحمة الله وبركاته أصحابتي الغالية أشرفت لك وسود هذا شانل كيغا أميرة سكوكين أصحابي مانتو حاني وضع قرع ما شاء الله وآد وفضلت وانا وقتك كادو منينين ودك هلي دونتان سود هذا كفايدي سوعا هذا ديقو عسوب تايفلن سبسكرايب إيسار كم بلال كانت تاوس هذا وضع وهري أدو نقطت هذا هوري نولي جوكتين بليس لايك ته نغا سوريس إن شاء الله أدي هذا أمات سنتهين إلي انتو حا كسو حا إيالو odka iyo canjeero maanta odka iyo canjeero ay ku saabsan yahay toobiga ee saxaabtiida quruxda badan ee ha laga faa'iideysto canjeero oo qasdub ee waaye ee canjeero oo la sugaay maaha intay ka qamireyso waqti ka maluminaysa canjeeradan waa soo kaceysa waa qasaysa hore ka dubaysa masha Allah waad ka heli doontaa waan huwa soo dhawaada ka faa'iideysi waan walaalheyga sharafta leh quruxda badan saas ay ku soo baxday markaan soo dhameeyay dahabiga ah quruxda badan إن شاء الله هلا قصو تور هلا وقف أيدي عرورتا نفط هذا أي حاجة هذا إن شاء الله سود دو هذا إن أنتوا حقيا له إن حبت أكون عن جارة أنت أنا كسمية أصحاب تيدا وحبت أكون جس كان هذا هاي سن أكون تواسكر أفي كرتا إن أنت رح يقول جرع عصبة وحير بيكنج بودر يو قمير فحصة واي قاعدة نص كذا لكن عصبة وحير واي كوب كو حيقول جرع بر انت روح ايالا بيهي ان كو قصي لها هذا ارتعانا واكو قصان كرتاها اوكي ان اصحابتي اذا انت سيكا كوبينهين اسكو دردركا مش انتي ان كو قصيين واتنا ان كو قصي لهين وكاس وكنت يكو سوجبيي وكاس انت ساكو شوي سيدو كل هذا نحن كو درايا ان كوب كي بيها ما شاء الله واقو عانتيرو فوضوط اون هذي ان اصحابتي اذا وقتي قووق عمل ما شاء الله alaabtan leeg soo tuuranay ma buu bahanid ba intay ka qamireys waqti loo mis ma jiro en ma sha Allah waxaan ku soo daray cuso kor waay ugu dambeys waa kasa waa soo shiiday waan si shiiday oo wili ma dhameynin asxaabteeda sokor aan ku daray ugu dambeys haday arkiisin en sokortu waa laba qaado marka ma sha Allah waa kasa mashiinta waa u jeedin caana kuma andarin waa biihi bisan ku qasay een wakasa walaalheyga sharafta leh ma sha Allah waa canjeero fudud in sha Allah kasoo tuura ducadana hayga hilmaamin haday in hagaagto waaye okay adi ada umaatantiin walaalheyga sharafta leh aan jeclahay wakasa canjeerada waan soo qasay ma sha Allah inde yeelatay oo mujeedino waxa ku tusinaysa inay ba qamirtay oo ay u baahneen in la dhigo intay ka qamireysa laga sugaayo ma barabtabo okay marka wakasa asxaabtii sharafta leh hadana birtii adabki ee si saaran ee isii kulaaneysa waa dubayna insha Allah haliila socdo wakas bismillah burki wakasa waan qasay xataa meel ma dhigin isla markaas birtaan si saartay hadana waa si duwaya daqiiqad xataa ma sugin asxaabtiida ee yaali soo dhin ila ma qasaciyaashay canjeeradan waa qas dub ما أهان عن جير للسجايو إن مركا إن شاء الله وكاسا ولا لي حبد يوريسي إن مركا هلي لصعد الفيديو إلا دماتك وحيرا يجينا كومنت كوسي وصو قرا وحا ربتين أي سو قرتين إن أهدي هذا أمها تنتين ولا لي شرف طلح عن جعلهاي إن وكاسا حبد يلا بابني ما شاء الله ما شاء الله قف كسو كسا عن جير الدبو أنا حارب إلا إني إذن كاليسو sida ugu fudud aad u karsan karto canjeero oo waqti ka luminayni yani canjeero oo qasi karto oo hore ka duubi kartid en masha Allah waa ka sawana idin kaga soo tuuray ani subax kasto wallahi bay idin ma sheegayo tan leen qasta subax kasto en tan leen kasto tuura ma jirto xataa beer waa u karsada masha Allah en ma jirto waxaan sugaay habeenkii intan qaso ilaa subaxii waxaan sugaay ma jirto mar ay ugu dambeysay een tan la sameysana marka maanta waxaan sidaa wadaashayda walaalheyga uga faa'iiday dad haajir canjeerada habeenkii markay qasaan subaxii u qamireen waqtiyasha qabowga markuu jiro marka wakasa maanta wakasa masha Allah waxaan rajaynayaa inaan la dhici doontaan marka ila socda walaalheyga sharafta leh insha Allah kulli saas ku soo dhameyn doona asxaabteeda quruxda badan marka soo dhameeyo ayaa isku soo laabaneena insha Allah biidnillaah marka hali la socdo wow saabe ka waramahay canjeeradan tan qamirta xataa ma qatarsano ma sha Allah dahabi ayada dhan inaba caadi ma ahan caaraf laga ma sheekeyn karo qamirkeedana ma soo shiiraayo waa canjeero dhaxdhaxaad ah
وكاسة ما شاء الله قيقي ذا بحوي أباه سودو سودو كفاية ديستا قمبركينا سوقاتا إن شاء الله صحابتي ذا واتكه اللي دون تان بإن الله إيه وحانكو عوني دوننا أوتكع واتقاني أوتكع وديار سنيهاي إن أوتكع إن شاء الله مرا إذين سو قلنا يا سيدا لوسمي أو فضوط أو قاب عسري إيه إن شاء الله أوتكه اللي دون تان إذين سو قلنا يا marka ali isabro walaaliga insha Allah way idin soo soo idin soo socda en wa kasa od kiciya insha Allah ku soo shubeynaa marka asxaabteeda wow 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 wa quraac yar oo fudud oo simple eh ما شاء الله كوبكاغ بجيسك اسكو قبانيسا سبحي ما شاء الله اصحابتي دقاليغا وحارفتينا يدين سو قليو كوميد كوسي يوسو قرا اوتكع وايدين سو قلنا يا بلان واي ان اذن كالي استياريا ان شاء الله ان كمباليل كفورتا وحان سو قليسا وهشان تاوذي عاشي ذو هوري عدو نقطان ان اصحابتي ذو قرحو بضان ما شاء الله عن جيرا اذن كدسير بله هذه اذا امهات سنتين سيدو واناكسن سيدو واناكسن او كومنتياش واناكسن يوسو قرتان إن شاء الله وحاربتين كوميد كوسي وصو قرا وايدين سو قلنا يا وحالة بدنا سو قليي ما شاء الله سيدا قابك جيرك لونا دي فيو أو دبيعي أنا دار هذا سو قليي ما شاء الله أباينك والدعان قفك روا كوميد كوسي ونسو قلنا يعني اللينكي وهوسي ونسو قلنا إن شاء الله هلقا فايدي استاسحابتي دقو روحة بدنا قيمة لأدي هذا أمهات سنتين والله سيدا واناكسنا كومنت ياش واناكسنا أقو روحة بدنا إيو سو قرتان هذا أقو فرحة إله أجري حسنا ذينك السيوم ما شاء الله ان ولا لهي قرخده بدن ان شاء الله وحارتين وادين سوغلنا اسعاتيسن وسوغليي تيما وادين كسو ديسه وحياله بدن ان سوغليي ان شاء الله ادين كلي ايغا مقان شانل كو كسو دواده غعمه فرن قلبي فرن نيت سافيه سبسكرايب يساره كمبلل كانت تابته سان وحا اسو ديغو اد ان نقطي تقف او هري او داود ان شاء الله قرعدانا مكيشن يا هذا كيشن لايك ان شاء الله لايك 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 ولا لهي هذه هذا امهات سنتين والله وايد ان جعلهاي ان ما شاء الله ما شاء الله وانا هذا او فرحه كومنت يا شي نورك اخريو ان ما شاء الله مركز حافتي تقرح بدن شاحي عنجيردي يؤد كعي ما شاء الله هذا سوهر دي حاجي الصلاه صبحي يا هذا وقتي سكلو منين تك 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 10 دقيقه حتى ما جالس وحدن دع حاجي هذا كو دركسن غريغا كاغا بخو قطر بو هو هذا كدب ان شاء الله اصحابتي ديا لغا سيخانين ها لوغا سو تورا حاجيغا ان عرورتادا نفتادا ما شاء الله مركا ها لغا فايديستو اديغانا كا فايديستو ان شاء الله هاد حالكا هادا داوتي فيديوغا اسكو داي انا سميسيت ساد او هلمامن انا او بررتيت مركسن او سميسيتيت ما هو واح مركي فريش هين عيالا سميا مرك ان شاء الله وانا قبانيسا مسكحدادن وي قبانيسا ان شاء الله مركا على سوسوميه ولا لي الشرف تري ادي اده امه تنتين هذا ان كو ديري هذا وا ادين كسي تغا ان شاء الله فيديو كان فيديو كهري و هو اها قابك جيرك لو دقه او فود و حاله دبيعي اسكو دردري ما شاء الله او جيرك كو قخينا وسقد ان كا دقاي هذا املتهي هذا اروس غلي ربتيت وان سو غلي سكر و خان كو دادينايا و سو غلي ان شاء الله لينكي هوس ايدين سو غلنايا adin kale yar ismartiin saaxiibtiida marka aad kacsa soo shubtid waxa ay soo koraa ku buubineysa shaah hadaartu ku kordaadineysa hadaart qaleel ma bulcuni karo shaah inaad kordaadisay noqoneysa insha Allah gadaal ka samaysanaa adin kale laakiin waa idin tusaaleen ma fahmino marka saaxiibtiida wakaasa insha Allah intan video kale ku kulmeyno sidaas iyo assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh tv wakaasa saas u qoran yahay ما شاء الله بيوتي ياك بوحو قرحينتا يعني سبسكرايب كتاواني كان باليل خميشة سكورا دع كسيني وحيا بها نسو ديغو وكوسو دعايان مارك إن شاء الله بليس سو بوغدا وإنك عود سانايا أصحابتي دقالي واكاسا ما شاء الله وحيا بدنا كبوحو
إن سور الرواد قاعم فرن قل فرن يتسافية إن شاء الله وحيابين قنعية أيان سوق لنا يا يعطيا شينا إن شاء الله أنا سقارقنا مشاسنة إن أدن أدوم هتنتي تلو أنا أكسنا إيه سبوت جريسان.